بلوچستان شاہدربرجاہ اکتوبر 1970 ءَ بلوچستان ءِ گورنر ریاض حسین ءِ جہد ءِ پدا جوڑ کنگ بیتگ۔ جون 1996 ءَ بلوچستان ءِ صوبائی اسمبلی ءَ بلوچستان شاہدربرجاہ ءِ ایکٹ پاس کنائینت۔ ہمے رنگ ءَ اے شاہدربرجاہ صوبہ ءِ اولی مستریں شاہدربرجاہ جوڑ بیت۔ گپے تئی یا تئی جست باز ارزشتدارینے۔ کدی ادے جیڑہ ایشو بندات بوتگاں تو گلامیں قومانی ظاہریں جیڑہ ہما روچا کہ گلامی شروع بی بندات باں، بلے ما کہ پری پارٹیشن کہ ہستیں ہندوستان ءِ، انگریز ءِ زمانگ ءَ کہ 1839 ءَ کہ بلوچستان سرا قبضہ کنگ بی، تو بلوچستان ءَ را یک اسٹریٹجک لوکیشن ءِ صورت ءَ چارگ بی، انگریز ءِ کہ فارورڈ پالیسی یا بیکورڈ پالیسی۔ ایشی بندات چہ سئے شعبہاں بیت، فزکس، کیمسٹری و جیولوجی۔ وہدے ہمراہی ءَ نوکتریں شعبہ جوڑ کنگ بیتاں کہ آرٹس، سائنس، کامرس و ہیومینٹیز ءِ تہا زانت و زانگ ءِ چراگ ولینتگاں۔ تو رندا کہ پارٹیشن ءَ پد کہ معاملہ کاہاں کہ 1970 ءَ سردار عطا اللہ یا رندا کہ بلوچستان یونیورسٹی ءَ کہ جوڑ کناں، پرچہ کہ ادا چہ بندات ءَ انگریز ءِ ہمے پالیسی بوتا، پدا ریاست ءِ ہوں ہمے نوکیں کہ ہمے پالیسی بوتا کہ بھئی ایجوکیشن یا بلوچ کہ ہرچی حلقہ ہاں، آہاں ڈیولپ کنگ ءِ چوشیں خاصیں پروگرامے نہ بوتا۔ یا پاکستان ءِ ایجوکیشن ءِ کہ ہما آئین ءِ جوڑ بوگ ءَ پد کہ 5 5 سالانی ہرچی کہ پالیسی بوتگ انت، تو آہانی توکا بلوچستان ءَ را خاصیں لفٹے مارا گندگ ءَ نئے۔ Institute of management sciences, institute of bio chemistry, institute of education and research, institute of languages and literature و پنچ ہاسیں بنجل، سینٹر آف ایکسیلنس ان معدنیات، پاکستان study centre, area study centre, Balochistan study centre, centre for advance studies in ویکسینولوجی اینڈ بایوٹیکنالوجی۔ بلوچستان یونیورسٹی بلوچستان ءِ تہا درستاں چہ مستریں و کوانتریں وانگجاہ انت، بلے مئے بدبختی ہمیش انت کہ ما چہ سجہیں آسراتاں چہ زبہر ایں و ادا نودربر وڑ وڑیں جنجالانی آماچ انت۔ اگاں ما جنکانی ہاسٹل ءِ گپ ءَ بجناں، گڑا ادا انتظامیہ ءِ رویہ گوں جنکاں سک ہراب انت۔ و گیشیں وانگ و پٹ و پولی کار، یک لا کالجے و دگہ چار کیمپس کہ آیانی توکا کاران، پشین، قلعہ سیف اللہ، مستونگ کیمپس ہوار انت۔ یک ادارہ یے کہ وتی نودربراں بنکی آسراتیاں چہ ابید جوانیں وڑے ءَ وانینت مہ کن، گڑا ادارہ ءِ مقصد کجا شت؟ کنا پن درخاتون ءِ، بلوچستان یونیورسٹی نا اسٹوڈنٹ it, disaster management T تینا بی ایس ءِ کننگ اٹ۔ کنا سکس سیمسٹر چلینگ انگ ءِ۔ ای the time آ کنا موضوع ءِ بلوچستان یونیورسٹی نا مسئلہ غاتا بارہ ٹی ہیت کننگ۔ یعنی داڑے ہنداخہ بھاز مسئلہ ءُ، ننا اخس تعلیم ارے او صحیح صحیح ہننگ افک۔ ننا ٹیچرک اریر اوتے اسٹرائیک کرینانو تو ننا کلاس آک پراپر مننگ افس، تو دانا وجہ ننا تعلیم اٹ ننے بھاز مصیبت پیش بننگ ءِ۔ اور ارٹمیکو ہیت دادے پاوہ کہ ننا یونیورسٹی نا ہرا فیس ءِ اودے بھاز بڑھائفینو۔ او فیس نا بڑھائفنگ نا وجہ غان بھاز انگا ہنداخہ اسٹوڈنٹ اریر اوتا ایڈمیشن داڑے متو۔ تو کائنڈلی ہنداخس کیر کہ ہندا فیس نا زی آ مچٹ توجہ ایتر، ہندا فیس ءِ مچہ کم کیر، انتئے کہ ننا اسٹوڈنٹ آک اریر، ننا بریرہ تعلیم حاصل کننگ کہ۔ اگہ نم فیس آک بڑھائفیرے تو بھاز انگا ہندن اریر، او ہندن انگا علاقہ غاتیان بریرہ، اوتا داخس ایفورٹ مفک کہ او داڑے فیس ایتنگ کیرک۔ تو کنا ہندادو موضوع۔ سال ءِ تہا چنچو نودربر چہ ادا پارگ بیت؟ اے کجا رواں؟ اے کجا ہاں؟ چاگرد ءِ مٹ و بدل کنوک ہمے وانندہ طبقہ ایں۔ درستاں چہ پیسر شمئے منتوار کہ شما بلوچستان یونیورسٹی ءِ مسئلہانی بابت ءَ اتکگ ئے و جست و پرس کنگ ءَ ئے۔ انچو کہ شما گندگ ءَ ئے مئے پشت ءَ مردم نشتگاں، 47 روچیں اے احتجاجی دھرنا جاری ایں۔ بلوچستان یونیورسٹی ءَ گوستگیں 4 ماہ ءَ آہانی ہما کہ بنیادی بنکی حق ایں، آہانی تنخواہ، آہانی سیلری نہ رستا۔ ہمے ادارہ ءِ تہا سہیل و فصیح کہ گار کنگ باں، شاہدربرجاہ ءِ کیمرہ اے ساعت ءَ بند باں۔ سوب اے بیت کہ لین نہ بوتگ۔ اے بلوچستان شاہدربرجاہ ءِ حالت انت۔ 2000 2007 ءَ کہ وھدے نواب بگٹی ءِ معاملہ بوتگ ءُ بلوچستان یونیورسٹی ءَ سجاں چہ گیشتر کہ احتجاج یک رنگے یا بنداتی کہ بوتگ ءَ، چرائی ءَ پد منی ہیال ءَ ادے ہرچی کہ پالیسی ساز بوتگ ءَ، آنی کوششی بوتگ کہ بلوچستان یونیورسٹی ءَ را وڑے نہ وڑے کنٹرولنگ پوزیشنے ءَ دارگ بہ بی ادے۔ دنیا ءِ دیمروی ءُ مٹی چہ ہمے ادارہ ءُ انسٹیٹیوٹساں آورتگ اَنت۔ آیانی چاگرد ءِ بدلی ءُ گہتری ہرکسی چمانی دیما اِنت۔ بلوچستان یونیورسٹی ٹی اسٹوڈنٹ آتا امر پوزیشن، یعنی کلاس آتا حوالہ it, face آتا حوالہ اٹ، ہاسٹل آ انت اوفتے فیس مننگ ءِ۔ تو نن اول خنن کہ پوسکن انگا ہرا بروکا اسٹوڈنٹ ایڈمیشن ہرفنگ ءِ، او ہچ اس افک۔ یعنی ایڈمیشن کن پوسکن انگا ہرا اسٹوڈنٹ آک ار، او ہچ بننگ افس۔ فیس آتے ہنداخس ہائی تخار کہ ننا بلوچ نا معاشی ہرا حالت آکو، او انتہائی لو ءُ۔ اوفتا نتیجہ اٹ نن ہرن کہ ننا بروکا ہرا پوسکن انگا اسٹوڈنٹ آکو، او یونیورسٹی ٹی ہچ خننگ افس ایڈمیشن نا حوالہ اٹ۔ مارا وَ ماڑی ءُ مردم ہست، گڑا پرچا وانگ نیست؟ پرچا رنگی ئیں فیکلٹی ءُ ہال روگن کتگ اَنت؟ بلکیں اے مئے واستا نیاں یا ما اشانی قابل نہ ایں۔ گو کہ پروپیگنڈا ریاستی سطح ءَ ہمے کنگ بوتگ ات کہ بلوچستان یونیورسٹی ءِ گیشتریں مسئلہ طلبہ تنظیم یا یونین بوتگ اَنت، بلے ما دیستگ کہ ہمے ٹیم ءَ کہ ایشانی سرا پابندی بوتا، یونیورسٹی ءِ گنتریں ایشو ہمے ٹیم ءَ اتکگ اَنت۔ ہمے کہ سیکشول اسکینڈل ایں، اے ہمے زمانگ ایں کہ طلبہ تنظیمانی سرا پابندی۔ ما اے گوشاں کہ اگہ اے ٹیم ءَ طلبہ تنظیم بوتیناں ءُ اسٹوڈنٹ کہ استیں آرگنائزیشناں اجازت بوتیں تو کس ءَ جرات نہ کہ اے ڈولیں بلاہیں اقدام بزوراں ءُ اے ڈولیں اقدامانی نیمگ ءَ برواں۔ راستی ءَ اے وانگی ادارہ ءِ تہا ریٹیفیکیشن مشین جوڑ کنگ ءُ انگیج کنگ بنکی کار اَنت۔ کالونیل ایجوکیشن سسٹم ءِ پدیانک ہمے چیزانی سرا ایر اِنت۔ اینیول سسٹم انگہ دردے پہ دو۔ مرچاں سیمسٹر سسٹم ءَ نودربر گنتر بے سما کتگ اَنت۔ سال ءِ گیشتریں ماہاں وَ بند ایں، کمے کہ پچ بی، دو ہپتگ ءِ تہا مڈ ٹرم ءِ پیپراں گیپت، پدا ماہے ءَ رند فائنل ایگزام ءَ گیپت۔ بزاں یلہی نیست۔ یعنی بلوچ ءِ تعلیم آن مر تخنگ کن فیس آتے ہنداخس ہائی تخار کہ بلوچ اسٹوڈنٹ ارے نہ داڑے بلوچستان یونیورسٹی ٹی ایڈمیشن if. ہمے نودربر کہ وانگی ادارہانی ہلاپ ءَ زہرشانی بکناں، کوکار ءُ جگہ بکناں، آ گوشگ بنت کہ شما شاہدربرجاہ زوال کتگاں۔ شاہدربرجاہ نودربراں زوال کتگاں یا ٹیچرانی بیک ڈور ءَ نشتگیں واجہاں؟ ءُ ہما کہ فیسلٹیز نودربراں دیگ بہ بیتیں، آ ادا ہچ وڑا نودربراں دیگ نہ بوگا انت۔ ءُ ادا درستاں چہ مستریں جیڑہ اش انت کہ ادا گیس نیستیں، ناں کہ بجلی است ءُ ناں کہ میس ءِ انتظامیہ شر انت۔ لہتے استادانی ہواری ءَ آ نہ لوٹاں کہ ہما مئے دست ءِ چیرا ہاں، آ دیما بہ باں۔ پدا نن ہرن کہ ہرا ایڈمیشن ہرفینو او یونیورسٹی ٹی خواننگ ءُ، تو پدا نن اسہ گڑاس ہران کہ ہاسٹل ٹی، ہاسٹل نا ہنداخس زیادہ فیس ءِ کر کہ بلوچ اسٹوڈنٹ ہاسٹل تیٹی رہائش کپ، او ذلیل مرے، مطلب پیشن رہائش کے داڑے، بلے ہاسٹل نا فیس ءِ پے کننگ کپ۔ مالو نن ہرانہ پورا سال ئنا ہرا فیس اس ہاسٹل نا، داسہ اسہ سیمسٹر ٹی اونگان زیادہ ہلنگو، یعنی ڈبل فیس ہلنگو ہاسٹل آ۔ اصل ءَ نوآبادکار ءَ مدام ترسیت کہ اگاں گلام ءَ جوانیں ایجوکیشنل سسٹمے دئیگ بہ بیت، پدا آ کالونیل سسٹم ءِ ہلاپ بیت ءُ آئی ءِ زوراکیانی دیما اوشتوک بیت ءُ چش دنیا ءَ پریکٹس ہم کتگ۔ اور نن ہرن کلاس آتا پروفیسر تا حوالہ اٹ تو خواننگ ہچ اف، ولے خواننگ نا پن ءِ، نن ہرن کہ داسہ پروفیسر تینٹ اسٹرائیک آٹو۔